حضرت آدم علیہ السلام روئی تو آیو عرض تو کرے تا مجھا مالک معافی او مجھا مالک معافی اے تو اسا گندا گنہگار اچھا تے لاویندا ہوں اے رام بتدا ہوں منا ہی مصطفی میں چوندا معافی جڑے مقام ابراہیم تے تبھی معافی طواف پہ کعبہ تبھی معافی جڑے صفا مروہ تے دوڑو تبھی معافی رب معاف نہ تو کرے سبحان اللہ سبحان اللہ جاتے تو اسا جو باپو حضرت آدم علیہ السلام آیو حضرت آدم علیہ السلام جڑے عرفات دے میدان میں حضرت آدم آیو فلسطین کا بی بی آوا آئی چتے کا جڑے جو عرفات دے میدان میں جبل رحمت ماتے اے نو حضرت آدم چڑھو اے نو بی بی ہوا چڑھی جڑے آدم دی نظر ہوا تے ہوا دی نظر آدم تے جڑے جو پئی تے محمد میر جو اسم یاد آیو سبحان اللہ اتنا سبحان اللہ چاہو عرض کرے تے مجھا مالک معاف نہ تو کرے اللہ تعالی فرمائے نہ عرض کرے تے مجھا مالک معاف نہ تو کرے اللہ تعالی فرمائے نہ 300 سال رنو پر ہانے ہے لفظ تھے بے حق محمد انت کفر لی قطیتی او مجھا مالک محمد میر جو واسطو دائی مکہ معاف کر اللہ تعالیٰ فرمائے بھاگے کے برائیلے بھاگے آدم کے مبارک دے اگی ماں روٹھال رب تو سا بچی بھائیو آیا آدھے آدھل کھلے جو سبحان اللہ تو آدم علیہ السلام سا مصطفیٰ جے کرے تو پر جے تو سا وری یہ پر جے بھو آدھے سبحان اللہ جاؤ محبت میں مست تھی سبحان اللہ چاہو ان جے کرے کے عاشق قلم کھیو جے تو تواہ وسیلے کا سبا نہ تو چرکو کو بے چلے مالک دے مدنی ونڈے پیو ننگر نیاز حلے حیفو ہو جائی ہکتو رگو بیلی پان وے پلے جے تو مو واقع محسر جوے تو بنے سے ہاں چھولا چلے پر تو جو نائے اسا جو آ اج بھاگ پخت پلے بلے جے تو روح نہ جے جو رلے تو رل پہ کیا رسول سا ارے دنیا بارے سب بتائی دو کر مدینے بارے سائیں ائی انہ جے بچن دا نہ بتائے محبوب کریم کائنات دے سردار فرمایو چن مجھے ائی مجھے اہل بیت جی تام نہ ورتی اوے بلہ دا نا توجہ جن انن جی تامن نہ ورتی و من تکلف انھا ہلاک حدیث پاک جا لفظ بھی تھا یہ ہلاک ہی برباد تھی دا تو تما کے ان تھا کھاو اللہ تعالی عقل وارو کیو تھا یہ گل انیا کو نہ سمجھی تھا تال پہ تے عاشق کیر نہ پس گستا کے کیر لاؤڈ والے کی اچھا چے چے ماسے نہ کے ودھا تے رہن تو کھٹا ہی ہو سیٹ ہی چھڑی ولی ہو دادیا سبحان اللہ تھوڑا وڈیا آواز سبحان اللہ او ایکڑے چے تے ماسی اج مرن کھپ مرن تے روح ہی کھجی ویو ہا ان بھی چے تے بتائے بتائے آواز روح ہی کھجی ویو ہا دادیا دل کھولے چو سبحان اللہ حضرت ابراہیم علیہ السلام پانچ پتر اسماعیل کے ورتو حل ہانے سبیا کرنے جلا جڑے جو آیو منا میں وڈی گالا تا منا میں جاتے حضرت ابراہیم علیہ السلام پانچ پتر اسماعیل کے سبیا کیو قربان کیو نا تا اوا جگہ مکھے بابا سائیں مرشد محمد عاشق علی شاہ دیکھارے سبحان اللہ دادیا دل کھلے چھ سبحان اللہ ایک ایک دادیا سبحان اللہ جلے تو ایک وارا ہے جو بیس کٹا بیس کٹا ہے ایکو دیس ٹیلے دیس دادیا دل کھولے چو سبحان اللہ سبحان اللہ چھڑے ہڑے ہنے توجہ حضرت ابراہیم علیہ السلام پانچ پٹ حضرت اسماعیل کے وٹھی کرے جڑے جو ہی آیو ہانے حضرت اسماعیل کے جے پٹ با اللہ دے نالے تے تو کھے سپیا کرن آیو سبحان اللہ ہارے ہیرے تنا جا اچھے
तब पुत्र चवन आता असंख्य तो गई पर मथो लई आयो सुभान अल्लाह हाय हाय वाह अल्लाह दा प्यारा हजरत इस्माइल अलैहि सलाम के जने थी तमा तो के कोन आयवा सही अखे में गोड़ा वई आयो किताब लिखंदा तो छिस नेण खा बद का नरम थी वे अर्ज कयो त बाबा इकड़ी इल्तजा है उआ कबूल करबो तो के इजाजत आ सुभान अल्लाह दा क्या सुभान अल्लाह حضرت اسماعیل علیہ السلام دے حضرت ابراہیم دے سڑا لگ پٹر چا چاٹو جے بابا سائیں جڑے مان کوسندوا نا تو مان پھٹ کندوا تو تو ہاڑے ہنی کر مجا ہتھ پیر بٹھ تو نہ سا تو پتے اکھن تے پٹی چار چو جو ابے کے بچا ڈاڈا پیارا تھیندا ہن ऐ कुसन का पो मानु भत कंदो आ मत मार मरण को पो कुसन को पो मा हाथ पे रहना मत मु जो हाथ तो बाबे के लगे ऐ मैं बेत बन में शुमार की वजा मु जो हाथ पे रब तो खे जा जाता यार इन्हें हाथ पे भी देखो आ कुसन को पो बेत ڈاڈیا سبحان اللہ پر ہے دے توجہ وڈی گالیا ہے تا ہے نبی نبی تو پانچے بچے تھے کوہے سبحان اللہ تبا سا گندا گنہگار پر پوپے بچے جو حکم نہ ہے سبحان اللہ ڈاڈیا سبحان اللہ پوپے بچے تھے سپیا کرن جو حکم نہ ہے وڈی گالا محبوب جو صدقو وری حکم تھیو ا تکو جانور بچا نہ محبوب جو صدقو جانور کو وری کھاو پی پان ہل سبحان اللہ دادیا سبحان اللہ کو سبحان اللہ تو کو سہی جو گوشت نہ کھائی وہ نہ کرے سبحان اللہ ارے کھاو پی وری سبحان اللہ پی نہ چاؤ حضرت ابراہیم علیہ السلام اللہ جو پیارو نبی پاجو پتر اسماعیل کے سمارے ہی جو سمارے تا تا پیر بدائی ہن جڑے جو چھری ان جے ہن نڑی تے جو آندے چھری ناڈی تے ہوئی سبحان اللہ حضرت اسماعیل علیہ السلام جی ہن نڑی مبارک تے جو ہلائیں اسماعیل علیہ السلام نو جانڑو ہو ہی جو چھری ہلائیں تا اللہ تعالی فرمایو تا چھری خبردار مجھو نبیا ادب کجا وٹ جا نا ایتے ڈاڈیا سبحان اللہ چوڑیا سبحان اللہ ادب کجا وٹ جا نا سبحان اللہ تو چھری کے اللہ تعالی ادب تو سے کرے پنجے پیارے جو سبحان اللہ چھری ادب کرے پتھر ادب کرنا ونا ادب کرنا چنگٹا جانور ادب کرنا پر یار نون نصیب نوارن کے ہی نعمت آ نصیب نت کاڈے مو تو جو مو کاڈے ہو تو حبیب او مسکین مبارک تھئی او مسکین مبارک تھئی جو 24 دفعہ دے غریب چھو تا غلام نبی ادا اسا زور ہویا سے غریب پر اچڑ سان حبیب پاجی امت آسو دی سبحان اللہ سبحان اللہ دادا دل خود تے سبحان اللہ سبحان اللہ بس کیا سبحان اللہ ڈاڈیا دل کھولے چا سبحان اللہ سبحان اللہ ہارے ہدی توجہ حضرت ابراہیم علیہ السلام پاجے پٹر کے جڑے سپیا پیو کرے نا اللہ تعالی فرمائے سنا جبرائیل ہانے ہی کر حضرت اسماعیل کے تو ونی چھری جے تا کٹ جنت ما تبو کھڑو یہ ابراہیم علیہ السلام کے ہے تا چھری جے لے حضرت اسماعیل علیہ السلام کے باہر کڈی تم
حضرت ابراہیم علیہ السلام یہ جو سے پیا کرو رات نتی یہ جو پانچ اکھڑے نے مبارک عطا پر تو ہٹائی دسا تے بچو کرسی آو سبحان اللہ یہ جو ڈٹھے تے حضرت اسماعیل علیہ السلام یہ بیٹھوا تمبو کرسی ویو آ سبحان اللہ تعالی تعالی کا آواز آیو او سنا خلیل اللہ تجھی قربانی قبول آ سبحان اللہ دل کھلو چو سبحان اللہ محبوب کریم کائنات جو سردار جاش کو یہ تو حضرت ابراہیم خلیل اللہ ہو جے پاجے بچے کے قربان کیو سبحان اللہ ارے یار تو واسہ میں یہ طاقت صلاحیت نہ ہے جو بچے کے قربان کیو سبحان اللہ ارے وڈی گالا تے مستم سنگار ملیو ایو بھی نہ تھا چلے سکا سبحان اللہ ارے مانا تو اسا دی حالت کیڑی اکھ محبوب جو صدقو ملیو آواز محبوب جو صدقو ہتھ پیر محبوب جو صدقو اللہ تعالی کیڑا نہ سونو محبوب جو صدقو بنایو ارے دنیا والے کے راضی کرن دے لائے تو داڑھی کے کوڑے تو چھڑے مدینے والے سید جی سنت نہ تو رکھ سکے پر قربان وجا اللہ دے پیرن دا اے داڑھی تھا اے سنت تھا پر پانچ بچا بھی سر قربان نہ کرن رب سبحان اللہ تو بھی تو کچھ قربان نہ کرن کاری ہے سبحان اللہ محبوب کریم دی حدیث پاک من احیا سنتی فقد احیانی جے مجھے سنت کے زندہ کیو تحقیق مالا کے رسول کے زندہ کیو سبحان اللہ نادا دل کھلو چو سبحان اللہ سبحان اللہ ہنے ہدی توجہ سبحان اللہ محبوب کریم کائنات جو سردار صلی اللہ علیہ وسلم جو لاڈلو ہو مولا علی سبحان اللہ اتے ہو رہا سبحان اللہ چو جو مولا علی مشکل کشا تو اسا جو مرشدہ حیدر قرار با قربانی کدو با کھڑیو پر وڈی آواز کھڑیو با ایک پانچے طرف کا ایک مدینے والے سائیں جی طرف کا پر اللہ جی ذات جو قسم مدینے والے سائیں رحمت للعالمین ٹرے قربانی کدو ٹرے سبحان اللہ ہنیو تھوڑو بڑی آباسا ٹرے تباسا ٹھیک ہے وڈو کرما تو بھی معافی ملی وجے محبوب جو صدقو نادیا سبحان اللہ اے وری چھا تو نہ سن تما کے سنی آیو نا یہ صحیح نہ آیو جو چھ قرآن میں آ غیر اللہ کے نالے رکھنے سا شے حرام شے غیر اللہ کے نالے رکھنے سا شے حرام ہارے ماں تو تبا کو پچھا کیا تدیو حالا ول وڈے پھور میں کھڑا نالا سبحان اللہ سدا ہی گالا ہو کھڑا سدا ان میں اللہ جا گھنا ہن غیر اللہ جا گھنا سبحان اللہ سدا ہی گالا ہو گالا ہو ستا ہی غیر اللہ جا چھو اللہ جو نالو چھونا سبحان اللہ سبحان اللہ واہ واہ پلین بھی کندی تھی وجہ مدینہ اللہ کدو حلتا سے واہ واہ قریب جلائی ہو بڑی گالا آہے تا کروڑن جی نا پر بڑی گالا واہ بڑو امیر ہوں دو تب ہی لکھن والی گالی ہے تے چڑھ دو ولی ٹائر پی تھے تو کندو سائی تاتا دو آنگرے جی کنے قریب چڑھے نہ تے ولی اللہ ہے تو کئی نہ ریز اللہ سائی آلا جا نادیا دل کھلو چو سبحان اللہ کرو بڑی آوازا آنگرے قریب چو کو ہوں دو گا او سیدہ بٹے پاٹوڑا کھائی پوپوئے تے دیاری دو انجا آئے آوری تو کوئی امیر ہوں دو نہ یار وڈو گوشت مانا کھائی دو چھو نادیا سبحان اللہ ارے یار پلیٹ پیرے شہر دو بٹے او سا کے یاری کھائی دو بے خبر رہی دو محبوب جاش کو پتنگ ہی پروانو اے تو چلے غیر اللہ کے نالے رکھن
توجہ اوہے تے تے دستگیر جو نالو یاری تے پیو حرام امام حسین جو نیازت کیو ائی ان میں جانور کو تو وہ حرام مدینے والے سید وہ کیو حرام ایکڑو ہمرا ہو سنی ہو ان کے ہتے تقریر مجھے بدھن آئے ایندو آ ہر جمعے تے مجھے موت پڑھندو آ پر ایکڑو ہمرا آئے سو دوسری کمپنی وارو ادا ماں پانچے پی جی خیرات تو کیا مہربانی کرے مجھے پی جی خیرات تے اچ جا ان چوں سے چھاتی تجھے پی جی خیرات سبحان اللہ ہے ارے تو دا تو آئے ہوتا غیر اللہ دے نالے رکھن سا چے حرام